سراويت أرمي 13 እንኳዕ ናብዚ ከምዚ ዝበላ ጸላእትና ተወቲኖም እንትውሉና ንእከብ ጸላእትና በርኪኽናዮም ኢና እንትውሉና ንጥንክር ጸላእትና ስዕርናዮም ኢና እንትውሉና ኣረብሪብና ጅግንነትን ዓወትን ንሰርሕ ናይ ሓድነት መድረኽ እንኳዕ ኣብፅሕና ኣብፅሕኩም ክብል ይደሊ ህዝቢ ትግራይ ምሂሩኒ ታዘላክኒ صحف ورقة حزنا بزبي والقايت يتدميرة بزبي معراوي عتي بزوح لسان يفسس نيروب زي مدرخ زيون لسان حزب معراب لسان حزب تقراي تما يركاو قعي يصقل تايدي يزفرح نزهز بزيس نزهز بزيس نايلبو تايقارا كاين طلو مطرح يزفرح كاين نسوا عيكمكم زفرح كاين طلمو نمنتاي كاين طلم فرح في زي مطلامي مدحاني تخدي خدي زخونه سب وا بزحات زي تصبنا يوم طلما توزقطمنا معرف المدرخ كوينا نزرب سلازلنا يزفرح بات حدا قص دما فرحي زقنت طلي زجقنا سراويت زي كابراخ عدتات وعرتات دقانستيو معراب أبوتات جوجانو ولدنا حزب معراب حزب تقراين كاب تعفنا تعف توليدو من انت لعلونتو من انت مسل عرسه وسانو من انت فتحوا حطو من انت هلاو ويلو اب ثلاثه معرفات جننات فاطمو مسواعت زخفله اب ثلاثه معرفات اكلو غديلو زيربرا اب ثلاثه معرفات كله يترفني حافتي يترفني ماتشا يترفني بلعي يترفني كدان يترفني له بصحين قرن علامان حطن حزبو حزو زقادن حزبي حزو زقادن جigna تقادلاي بركلو تقادلاينا حزو زقادن جigna مرحنت ودمنا حزو زقادن جigna مرحنت سراويتنا حزو زقادن መንግስትና ኮይና ነካይዶ ዘለና ምዕራፍን ቃልስን ስለዝኾነ ድማ ሓቦ ይስምعني እሞ እንኳዕ ናትኩም ኮይንኩ ክለኩም ይደሊ እዚ ታሪክ እዚ ዝበፅሐና መከራን ግፍዕን ጀጋኑ ምዃንና ስለዝተፈለጠ እምበር ኣብ ተንበርካኻይ ህዝቢ ኣብ ተንበርካኻይ ብሄር ከምዚ ዝበለ ፈተና ኣይመፅን ተንበርካኻይ نحنا خلنا نبركخ بزح نجارات يسرحنا له العلم عنا من يدق يكون احنا وشتنا يحمى قعقعي اب كان دا نزل ترى اتدا زي متفديت اب طعي كان داون يكون قرصلان ولاده خفيله ومن يزار لا يرتا مدرخ مسل عرسه وساننا يرغاغط حق منغستي يكبر يلزارف زنارا حزب معراب بينديو مرح حزب معراب يزاروني اتحيي او ون حزب يكون مسوات خفل يزو زلو ناي سراويت مرارحه سراويت حزبي ناي ود مرحله طرح يكون توم قديمو زطلو مبا حزون كن اب لعلنا وعن حزبي حساب كورار زرارب سنة عمره تقراوي زي ولو كبري تقراوي زي تلبسة تقراوي يلون عف الزرب تلام كدع قانين قبل علي جينا سراويتنا كدع تفصيمو لا يفرح عندي نسراويت تقراي او خوين الشلمات او خوين الصقومو صقم كفتحي وتفليس قبر او خوين درون اللي يخلو او خوينو الكندي فتحاوي حطو حزب تقراي حيزو زقالس تخدعت كياكل زمك حلن درونين زمك حلو مسائليو ازي نايتو معاش صلاتنا عقمي عقم حزب تقراي كن عنتو تقمطون يكون دروني يكون
مسائل يكون حادنا حزب تግራይ زجنا تقادلاي حدش زقرا زنبره كتمي اخلتي انا لززو زيون اخلتي عيده تحسب اصبح وفر بهراو حدነት نموحسا هلونا ندحننتن تግራይ اصبح وفري موحس بهراوي لا لاو ግዛት መሬትና እንተመዛልትና ዝብሉ ወፍሪ ከምዚ ዝበለ መጥቃዕቲ ሰራዊትና ይግቦን ህዝብ ትግራይ ይግቦን بنية خوينهم بمورتار نحنا سلامنا ندلي ناي سلام حيلنا نحنا لوطينا ندلي ناي لوط حيلنا حزب تግራይን ሰራዊት ትግራይን መንግስት ትግራይን ወሓትም ግን ናይ ኩናት ሓይሊ እዮም ስምዑና እንዳለ ዝምሕፀን ዝነበረ ንሰላም ዝዝምር ሰራዊት ንሰላም ዝዝምር ህዝቢ ንሰላም ኣብ ዝዝምር መሪሕ ውድብ ንሰላም ዝዝምር ብሄር ኮይንካ መጥቃዕተይ ኣይውቦን ነይሩ ደብዳቤ ይኮነን ዝግቦ ነይሩ ግን ድማ ሓዝውን ከምቲ ዝበልኩሞ ልቢ ዘለዎ ይስማዕ ትግራዋይ ንትግራይ መስዋዕት ክከፍል ዘለዎ ከም ውድብ ከም መንግስቲ ከም ህዝቢ ከም ሰራዊት ተደጋጋሚ ጻውዕትና ነቅርብ ኣለና ሞፅኡ ኣብ ትግራይ ብዲሞክራሲያዊ መንገዱ ሕቱ ይቅርብ ቃልሱ ይቀጽል ናይ ሸዋውያን ተላእኽቲ ኮይና ኣብ ጉድለታት ኣብ ስቃይ ኣብ መከራ ህዝቢ ትግራይ ሕዝውን ካልእ ስቃይን መከራን ክንውስኺና ንዝበለ ግን ክሳዕ መጨረሻ ክንቃለሱ ኢና ተቃሊስና ከም ንዕወት ድማ ሰብ ሙሉእ ተስፋ ኢና ከም ውድብ ከም መንግስቲ ከም ህዝቢ ከም ሰራዊት ኣርባዕቲኦም ዓቕምታት ትግራይ ብሰንኪ መሪሕነት ተፈጢሩ ዝነበረ ጉድለት ኣብ ዝሓፀረ ግዜ መሊሙ ሙሉእ ምድላዋት ይገብረሉ ኢኹም ዝበልኩሞ ንሕና እውን ኣብ ጎንኩም ኮይና ብዘይ ምስራሕና ንፍትሓዊ ሕቶታትኩም ገዛና ዓፂና ንሰርሕ ነርና ኢና ከምቲ ዓንቶ ዝብልዎ ዝነበሩ መሪሕነት ናይ ውድብ መሪሕነት ናይ መንግስቲ መሪሕነት ናይ ሰራዊት ከፊሉ ካብ ዝውሰን 2-3 ወርሒ ገይሩ ሰራዊትና ብጥሜት ይሳቀሎ ሰራዊትና ክዳን ጫማ ዘይብሉ ኣብ ማእኸል በረኻብ ይሳቀሎ ህዝብና እውን ኣብ አይዲፒ ኣብ ቀዳቻ እንዳይሳቀ ዘሎ እዚ መፍትሕ ክግበረሉ ኣለዎ ተባሂሉ ካብ ዝተየሉ መምርሕታት ካብ ዝደለ ፀኒሑ ብዝነበረና ናይ መሪሕነት ጉድለት ብግዚኡ ታዝበፃሕናያ ደረጃውን ግልፅነት ብዘይ ምፍጣርና ዝተፈጠረ እሞ ድማ ንትክክለኛ ሕቶ ፀላኢ ዋሕዚ ደኣ ሓድነቶም መጠናኺሮም ዝነበሮም ሕቶታት ንጠንቅሰናይ ምምሕዳርን እውን ይፈትሑ ኣለዉ ክነርክብ ኣለና ኢሉ ኣብ ውሽጥና ኣቲ ክሳብ ዝሰርሕ ዕሽሽ ኢልና ምፅናሕና ክነመዓራርዮ ዝግበአናን ክንመሃረሉ ዝግበአናን እዩ ሰራዊትና ልብዕ እዩ ናይ ፀላኢ ኣጀንዳት የተቐበለ ከፍ ኢሉ ሕዚ እውን ሕቶ የቕሪብ ኣለኹ ህዝበይ ሒዘው ጎነይ ክፈትሐ ኢሉ ብልበ ሙሉነት ተፀቢብ እዩ ትናቶም እቅደይ ሰርሐን እንኳዕ ደስ በለኩም ደስ በለና ክብል ይደሊ